قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. مرچی دین ءَ را بھی ما وتی نفسانی خواہشات بنائینتا۔ ہر چیزے کہ مارا ہما وڑ سمجھا کہ ما ہما وڑ کناں، زکے روچیں یک غیر مسلمی ءِ، یک کافری ءِ، اللہ ءِ نافرمانی ءِ جنازہ وانگ بی، کئی سال وتی زندگی زیارتاں گوازینتا، کئی سال وتی زندگی کفر ءِ گما گوازینتا، کئی سال وتی زندگی محمد رسول اللہ ءِ نافرمانی ءِ گما گوازینتا، نماز ءِ انکار ءِ گما گوازینتا، روچگ ءِ انکار ءِ گما گوازینتا، وتی غلطیں عقائدانی گما گوازینتا۔ مرچی قومیت ءِ ناما مسلمان گوشی من بلوچی ہوں، اللہ ءِ نافرمانی ءَ کاں، محمد رسول اللہ ءِ نافرمانی ءَ کاں، وتی بلوچیت ءِ اطاعت و فرمانبرداری ءِ توکا ڈبتا۔ کئی مسلمان زکی جنازہ ءِ توکا شامل بوتا؟ شرم بکن اے وڑیں مسلمان کہ محمد رسول اللہ ءِ اطاعت و فرمانبرداری ءَ دور ایں، اللہ ءِ قرآن ءِ آیات ءَ چہ بھی بے حیالیں، بے حیائیں، بے لگامیں مسلمان۔ قرآن ءِ آیات ءَ چہ بے حیالیں۔ رب العالمین فرمائنی، ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا، کہ ہما مسلمان کہ اللہ تبارک و تعالی بندیں، آ مسلمان واسطہ، آ مومنانی واسطہ اللہ وتی حبیب ءَ را گوشگائیں کہ اے منی پاکیں پیغمبر، تئی واسطہ مناسب نہیں اور ہما تئی گوما ایمان کاراں، آ مسلمانانی واسطہ مناسب نہیں کہ مشرک واسطہ دعا بکناں۔ مشرک واسطہ دعا بکناں۔ تو سجی زندگی شیا وتی کفر گما گوازینتا، مشرکیت گما گوازینتا، ہمدردی و خیرخواہی وتی جاگہ ہیں۔ درد مارا بی بی کہ یک انسانے پرچہ بے گناہ جنگ بی، یک انسانی قانونی کارروائی جنان چلگائیں، پرچہ آئی را عدالت انصاف نہ رسی، لیکن منی عزت پرچہ ما مسلمان وتی رب و وتی رسول چہ بے حیالاں کہ قومیت مردم ہمیچو بے غیرت بہ بنی، ہمیچو بے شرم بہ بنی کہ نہ مسلمانیں مات و گواراناں بھی یاد پیدا کی کہ ما مسلمانی ہوں، نہ جو ہستیں مسلمانیں براتاناں یاد پیدا کی کہ ما مسلمانی ہوں۔ صرف ما بلوچی ہوں، ما رویں جو ہستیں غیرانی کافرانی جنازہ توکا شامل بیں۔ باندا برو آنی جو ہستیں نامراد توکا گڑا ما ادی و مدیانی توکا بھی شامل ببو۔ تو بلوچی برو شامل ببو گڑا۔ قیامت روچ یاد بکن، نفسانی خواہشات چلوکیں ہما انسان کہ آ علماء کرام ای بھی فرمائنتا کہ اگر یک انسانی سرپد بوتا، ای کافری، پدا بھی آئی جنازہ توکا شرکت کتا، آئی را معلوم بوتا کہ ایشی جنازہ وانگ شر نہیں، پدا حق سمجھتا، پدا بھی جنازہ ونتگ گوں، پدا بھی آئی جنازہ را صحیح لیکتا، فرمائنت وتی نکاح بھی تجدید بکنائنی، وتی ایمان بھی تجدید بکنائنی۔ اور کبیرہ گناہ ایشی کتا، گناہ مرتکب بوتا، اللہ تبارک و تعالی کرا توبہ و استغفار بھی ہم بکن۔ تو اے درجہ من تو منی عزیزہ مکپاں، محمد رسول اللہ چہ بے حیال مبو۔ اللہ رسول چہ من تو شرتر نہ بوتگا کہ آپ علیہ الصلوۃ والسلام ناکو وفات کنگائیں۔ آپ علیہ الصلوۃ والسلام وتی ناکو کرا کے، اللہ رسول وتی ناکو کرا کے، منی ناکو، ہما ناکو کہ اسلام جو ہستیں خیرخواہ بوتا لیکن ایمان نیارتا۔ آپ علیہ الصلوۃ والسلام خیرخواہ بوتا لیکن ایمان نیارتا۔ آپ علیہ الصلوۃ والسلام دین پیش کو، کلمہ بوان، منا محمد اللہ منا رسول منا بلیک۔ گوشگا لگے کہ من زانی تو اللہ برحقیں پیغمبرے، من زانی تی آورتگیں دین برحقیں، لیکن پدا بھی من وتی قوم وجہ چی ایمان نیاری۔ ہمیں قوم وجہ چی اللہ تبارک و تعالی جہنمی بنائے۔ مرچی منا و ترا ہمیں قوم دردا کشتا، ہمیں قوم وجہ چی اللہ تبارک و تعالی جہنم توکا چگل دا۔ دومی نقطہ ہم ادا سمجھارینگ لوٹگا ہوں کہ آپ علیہ الصلوۃ والسلام ہما ناکو کہ اسلام خیرخواہ، اللہ نبی خیرخواہ، لیکن پدا بھی آخری وقت کلمہ نوان، دنیا چی شت، آپ علیہ الصلوۃ والسلام وتی ناکو واسطہ استغفار کنگا لگے کہ من وتی ناکو واسطہ اللہ تبارک و تعالی کرا سفارش کیں، اللہ جنت توکا داخلی بکن۔ تو رب العالمین کلام آیات نازل فرمائیں، ما کان للنبی والذین آمنوا، اے نبی تئی واسطہ مناسب نہیں، اور تئی ہمراہیں ہما ایمان والا ہنی واسطہ مناسب نہیں کہ یک مشرکی واسطہ جو ہستے آئی واسطہ دعا بکن۔ یہ جنازہ چی ہے؟ جنازہ یک دعا ہے۔ کہ تمام مسلمان اللہ تبارک و تعالی کرا ای میت واسطہ سفارش کنا اور غیر مسلم واسطہ، کافر واسطہ، مشرک واسطہ تئی رب پرمائنگائیں، تئی نبی را منع کنگائیں کہ جو استے آئی واسطہ دعا و استغفار مکاں، اللہ آئی بخش نکاں۔ من تو کے وتی بلوچیت جاڑینگا ہاں، من تو کے وتی بلوچیت ادا اظہار کنگا ہاں کہ من جو استے یک غیر مسلم واسطہ ریں سفارش کیں۔ تو منی عزیزاں، اے ظلمی بوتا۔ اللہ تبارک و تعالی مارا جو ہستیں، اللہ پاک مارا سمجھتا بفرمائنی۔ ہمدردی وتی جاگہ ہستے، خیر خواہی وتی جاگہ ہستے۔ آ مسلمان بشتے نا، کونیا بوشتاتے نا، وتی ایمان صفاکی ثبوت بداتے، وتی ایمان ثبوت بداتے کہ ما مسلمانی ہوں، من جو ہستے کفر اور اسلام درمیانہ فرق کنگ زانی، اگرچہ جو ہستے ظالمہ ظلم کتا، ما مظلوم ہمراہ ہوں، لیکن ما مسلمانی ہوں، ما غیر مسلم جنازہ توکا شرکت کت نہ کئی۔ منی رب منا اجازت نہ داں، منی پیغمبر منا اجازت نہ داں، منی شریعت منا اجازت نہ داں، منی اسلام منا اجازت نہ داں، منی قرآن منا اجازت نہ داں، منی احادیث منا اجازت نہ دیا محمد رسول اللہ۔ من چپے ما جو ہستے غیر مسلم جنازہ توکا شرکت کی۔ نام و نہادیں مسلمان، نام و نہادیں وتی نام ء چمکائینگ ء واسطہ چیزی ء را سیاست ء جو ہستے اڑک ء آئی ء بیماری ء گتا، چیزی ء را جو ہستے وتی قومیت ء اڑک ء آئی ء بیماری ء گتا، چیزے وتی پیش دارگ ء واسطہ یک کافرے جنازہ ء توکا تو شتگ ء شرکت کتا، شرم ترا بیتیں۔ تو منی عزیزاں، آئندہ کجام بھی مسلمانی گما غلطی بوتا، آئندہ توبہ و استغفار بکن، آئندہ اے واسطہ میں وڑی غلطی نہ کہیں، اللہ منا معاف بکن یکی چکرا۔ اگر مبی اللہ مکنا، ہمے گناہ وجہ چی منا جہنم توکا چگل دیگ بی بی، منی چی حال بی؟ تو وتی نفسانی خواہشات چی دور ببنے، دین جو ہستے اطاعت نامے، اللہ حکم منگ نامے، محمد رسول اللہ فرمانبرداری نامے، وتی خواہشاتانی نام دین نہیں کہ ہرچی منی دل لوٹی، ہرچی منی قوم منا گوشی، ہرچی منا جو ہستے خیالات انگیرا کو تمام آور چلی۔ مسلمان، ترا محمد رسول اللہ کرتا گورائیں، تو محمد رسول اللہ دامن گتا، تو لا الہ الا اللہ کڑائے توکائے، تو آزاد نہیں۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، پہن لو کرتا محمد کی غلامی کا۔ او منی مات و گواراں، اگر محمد رسول اللہ اطاعت کنے گڑا جنت توکا داخل بے، محمد رسول اللہ دامنا گرے جنت توکا داخل بے۔ نفسانی خواہشات چلوکارا اللہ پاکا برباد ساریا بھی کتا۔ ہنگامہ انسان کے نفسانی خواہشات مطابق چلی، اللہ یارا بھی برباد و تباہ کا۔ تو منی عزیزاں، وتی نفسانی خواہشاتانی مطابق مچلنے۔ اللہ ءِ ذات ءِ استحضار من ءَ ترا بہ بی، کجام بھی جاگہ ءَ من تو اللہ ءِ نافرمانی ءَ کنگ ءَ بہ باں، من تو ہمے بگوشاں منی رب من ءَ گندگ ءَ ایں، ما اللہ ءِ نافرمانی کت نہ کن۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.